مہرانی دروت سر باتاں پہ بلوچ راج ءَ۔ مڑادار چاروکاں، شما ہر جاگہ ءُ ہر کجا ات، شمئے زندمان وش با۔ انچوش کہ ما پاکستانی قبضہ بلوچستان ءِ تہا چاراں کہ اودا بازیں پارٹیاں کہ آ پاکستان ءِ فیڈریشن ءَ مناں، پاکستان ءِ اسمبلی ءَ مناں اور پاکستان ءِ سینیٹ ءُ قانون ءَ مناں، تو آ گوشاں کہ ما پاکستان ءِ تہا نشتگ ءُ پاکستان ءِ فریم ورک ءِ تہا بلوچ ءِ شناخت ءِ، بلوچ ءِ پجار ءِ، بلوچ ءِ قومی بستار ءِ جد ءُ جہد ءَ کناں۔ ہمے رنگ ءَ ایرانی قبضہ بلوچستان ءِ تہا اے ڈولیں پارٹی ہم ہست انت کہ آ گوشاں کہ ما ڈیموکریٹک آں یا ما فیڈرلسٹ آں یا کہ ما اور ایرانی فریم ورک ءِ تہا ننداں اور بلوچستان ءِ قومی بقا ءِ، بلوچستان ءِ تشخص ءِ اور بلوچستان ءِ وجود ءِ گپ ءَ کناں۔ بلوچ ءِ ہستی ءِ، بلوچ ءِ قومی پجار ءِ رکینگ ءِ جہد ءَ کناں۔ اے جہد چہ حد ءَ تک کامیاب ایں؟ ایرانی رجیم گوں بلوچ ءَ چہ وڑیں رویہ دیما آرگا ایں اور آیا ایران ءِ فریم ورک ءِ تہا بلوچ وتی باندات ءَ ایز اے بلوچ قوم دیست کرت کاں یا اناں؟ ایران ءِ تہا چنچو پارٹی آں کہ آ پہ آزادی موومنٹ ءِ سرا کار آیاں؟ آزادی موومنٹ ءَ چہ ابید ہما پارٹی کہ ایران ءَ نہ منی، آئی سر ما گپ کناں۔ مروچی مئے گدان پوڈکاسٹ ءِ مہمان ایں واجہ ناصر بلیدی صاحب، کہ ناصر بلیدی صاحب وت یک ایکٹیوسٹ، پولیٹیکل ایکٹیوسٹ ءُ جوانیں نبشتہ کارے ہوں ہستیں کہ ما آئی نام چہ بلوچ راجی زرمبشت ءِ زمانگ ءَ چہ زانتگ اور پدا آ استمان گل بزاں بلوچستان پیپلز پارٹی جوائن کرت ءُ بلوچستان پیپلز پارٹی ءِ تہا کار کنگ ءَ آں۔ مروچی مئے پوڈکاسٹ ءِ تہا ما گوں واجہ ایران ءِ سرجمیں جست، آئی قصہ، آئی مشکل، آئی جنجال اور بلوچ ءِ باندات ءِ بابت ءَ گپ ءُ تران کناں۔ السلام علیکم ناصر صاحب، تو وش جوڑ ئے؟ سلامت بے، مہربانی شمئے، باز شکر، شما اتیں، شما ہم وش ءُ تیار ات۔ شمئے منتوار، ما گدان ءَ شما اولی چکر شما آہتگی، ما شمارا وش اتک گوشاں، شمئے لک لک منت کہ شمارا وہد ءَ۔ ما بندات ءَ لہتیں جست آں کہ شمئے جندے سیاسی سفر، کہ شما پولیٹیکل اش پیسر کجام پارٹی ءَ تے، ہنو چے کنگ ءَ، سیاسی سفر تک کجا سر ایں؟ اور چیزے ایران ءِ جندے بابت ءَ کہ ایران ءِ رجیم ءِ بابت ءَ یا شمئے پارٹی ءِ موقف ءِ بابت ءَ جست آں۔ بندات ءَ ما کایاں گوں شمئے جندے سیاسی سفر ءِ بابت ءَ کہ انچوش ما زاناں کہ شمئے بندات بوتگ، شما پیسرا بلوچ راجی زرمبشت ءَ شما کار ءَ ات کہ بلوچ راجی زرمبشت یک آزادی پسند پارٹی یے۔ ایشی چہ پد شما استمان گل بزاں بلوچ پیپلز پارٹی جوائن کو۔ نوں جست اش ایں کہ شہید رحیم زردکوہی ءِ فکر اور پارٹی ءِ تہا ہما شمئے اختلافات چی اتاں کہ شما مطلب آزادی پسند پارٹی یلہ دات ءُ فیڈرلسٹ ءِ نیمگ ءَ شتے؟ سلامت بے، باز شمئے مہربانی، باز وشوں کہ شمئے ہم دیوان اوں نوں، باز شمئے تلویزیون ہم وشیں نامی ہست انت، گدان ٹی وی، مردم خو پدا بلوچ وتی ہلک ءُ وتی دمگ ءَ نامی وہدے کہ مردم اشکنتیں۔ چر آ وہدی کہ ما پیسرترا خب، من وہدی کہ ایران حسابا ہما بگوشے، 8 گریڈ ءَ بوتگوں، من پولیٹیک ءَ اتکگوں، تو آ وہدی ایران سیاست چوش ات کہ گیشتر ایشانی کہ سیاست ءَ اتکنت یا ہمے چپی گروپاں ہور بوتنت، لیفٹسٹ گروپاں، کہ بہ اصطلاح فدائیان خلق ات و یا پیکار ات یا دگہ گروپانی کہ ہست اتنت، اودا و لہتے چنتے مردم مجاہدین نیمگا رپتنت۔ و پیش چہ ایشی ہم یک کم و باز ہمے ٹیما ہم بلوچستان پیپلز ڈیموکراتک پارٹی ہست ات، سازمان دموکراتیک مردم بلوچستان ہست ات کہ آ گیشتر لہتے چہ ہمے مردمان اتنت، جوانانی اتنت کہ نوکی سیاست بنگیج کتگ ات، رند چہ ایران انقلاب ءَ یا ہما ٹیما کہ انقلاب بوگ ات، یک پارٹی ہست ات۔ من تا یک مثلا بگوشے تا 2 سال، 3 سال کہ دہمی گریڈ ءَ ایریات کہ مئے اسکول ءَ ایران ایگا۔ گڑا یک دو بر من چو دستگیر بوتوں، پاسداران مردم ءَ گیت، پرچی کہ ما تظاہرات کت، اعتصاب کت۔ گڑا ما چہ ملک، تقریباً ایدا بوت کہ مجبور اتوں دگہ اسکول ءَ ویل بکنوں، چہ اودا بیاں پاکستان نیمگا، پیش چہ پاکستان نیمگا من دگہ فدائیان خلق ویل کتنت، گیشتر بہ اصطلاح اے فکر کت کہ مارا بلوچی تشکیلاتی بیتیں۔ فدائیان ہم پدا خو گوں ما کانتاکت کت کہ تو پدا برگرد۔ من گو نا، منی خیال ءَ شمئے سازمان بوگ بلوچستان ءَ ضرورت نیست اصلاً۔ پرچی کہ ادا بلوچستان، ادا باید بلوچی تشکیلات و بلوچی سازمان ببنتیں۔ گڑا وہدی خوب چین بلوچی تشکیلاتی آدم نیست ات، سازمان دموکراتیک مردم بلوچستان، رند چہ اشی کہ آئی رہبر یکی گرگ بوت، یکی ٹپیگ بوت و پدا آئی گیشتر مردمانی کہ وت سازمان دموکراتیک مردم بلوچستان ءَ ورتنت، بہر بوتنت دو نیمگا، لہتے پیکار ءَ رپتن، لہتے فدائیان ءَ رپتن و لہتے ہم دگہ انچو اینگو نہ اینگو رپتن، آنگو انچو منتن۔ یعنی ہما پیسری بہ اصطلاح ابتدائی مقدمہ من بگوشم چہ آ ٹیما۔ اگر پدا دومی زرمبش کم کم ءَ خب سال 62 ءَ من خیالا، وتی سیاسی فعالیت شروع کتنت۔ پیسرترا خب انچو شما گوشت واجہ رحیم، رحیم پیسرترا بلوچستان لبریشن فرنٹ مردم بوتگ ات و عراق ءَ بوتگ ات، چہ اودا تہ اتگ ات شاہ زمانگا۔ آئی پدا یک ٹیمے وت مجبور بوت بخاطر شی کہ آئی ارتباطی وت بلوچستان لبریشن فرنٹ و اودا آئی رہبران لبریشن فرنٹ پاک عراق گپتنت و رندا کشتنت، چیزے دری کو رند چہ 75 آ بہ اصطلاح سولی کو وتی آیانی ارتباط بند بوتنت۔ واجہ رحیم پدا یک مدتی، البتہ من دقیق حال نیوم بعد پرسی بکنم، بل من خیال آئی بہ یک شکل تسلیم بوتگ ات وت حکومتا کہ رابطہ ای ہست ات و ایشای حکومتا پرچ مجبور بوتگ اتنت بہ یک شکلی وتی نجات واسطہ رند دستگیر کنگ بوت ہما ایران، رند چہ انقلاب پدا آزاد بوت و آئی ٹیما رحیم ما وت شخصا ہم دیستگ۔ پرچہ ما وتی چوکے بوتگ انت، رحیم پدا گوں مئے خانوادہ رابطہ ای ہست ات، گند و نند مردم ہست ات۔ آ وھدی رحیم ءَ کہ اعلامیہ چیزانی کہ داتنتی، سرمچار نامی ہم ورت گوں وت۔ آ زرمبش نام ہم ہست ات کہ روگرا، بلے آئی گیشتر ہما سرمچار نام سرا ہم بری بری وتی کار و فعالیت کتنت، واجہ رحیم ءَ۔ من وتا یاد بیت انت، جاری ورتنت، سرمچار داتنت، ما وت بہر کتگ انت۔ من وت یاد بیت، ما وتی اسکول رابطہ جتگ انت۔ ہما بہ اصطلاح اعلامیانی جارانی نام ات سرمچارانی بلوچستان، کہ آئی اعلامیہ ہم داتگ اتنت۔ رند خوب بلوچ راج زرمبش چونت مردم بوتگ ات، چو واجہ دین محمد بے وطن کہ آئی خوب پدا، بے وطن البتہ فامیل نہ بوتگ۔ آئی بہ اصطلاح وتی نشنالیتی انچو کہ شما پیسرتر خبر کت، رد کتگ ات ایرانی یا دگہ۔ پمیشکا وتی گوا بے وطن، چو آئی وطن نیست ات، آئی وطن فقط بلوچستان، آئی دلی وطن ہمائی ءَ، دگہ وطنی نیست دل توکا۔ آیان و چیزی دگہ چہ آئی سنگتان ءَ زرمبش نام ہم گپتگ ات و واجہ رحیم ہم گوں آیان رابطہ بوتگ ات و مثلا یک بہری چہ ای تشکیلات بوتہ آئی ہم۔ بل خب آ وھدی زرمبش چو شکل نہ گپتگ ات تا سالان 62 ءَ کہ زرمبش ءَ وتی فعالی سیاست شروع کت و زرمبش آ وھدی فعالیت ہمشان اتنت کہ خود مختاری لوٹت پہ بلوچستان۔ آ وھدی زرمبش پیسرتر رحیم زمانگاں استقلالی لوٹت۔ بل وھدے کہ سیاسی پدا فعالیت وتی شروع کت، چہ پاکستان ءَ بہ اصطلاح اڈ کنگ بوت، نوکیں بہ اصطلاح بنداتی چہ ہمونگو بوت، وھدے کہ بازینے چہ جواناں در کپتگ اتنت، درانڈیہ بوتگ اتنت پاکستان نیمگا۔ گڑا ادا بلوچستان راج زرمبش اڈ کنگ بوت۔ راج زرمبش گپ ہمش ات کہ ما اتونومی لوٹیں، Democracy for Iran and Autonomy for Balochistan. خود مختاری پہ بلوچستان ءَ و دموکراسی پہ ایران ءَ بہ اصطلاح شعار ات زرمبش آ وھدی۔ یعنی ایشی رند پدا دگہ اتفاقانی کپتن۔ آ وھدی کہ ما چہ زرمبش در کپتگ و زرمبش استقلال طلبی نہ بوتہ، بلکہ آ وھدی ما رادیکال تر بوتگ، پرچہ ما فدرال لوٹتہ۔ و زرمبشیاں ہمے چیز سر ہم مخالفت انت کہ ایران فدرال نہ بی، ہم زرمبش تو گوشگ کہ صوبائی، مطلب، وہ خود مختاری لوٹتہ بلوچستان، آزاد بلوچستان گپ نہ جتہ؟ ما چہ زرمبش در کپتگ، ہاں۔ آ وھدی آزادی لوٹتہ زرمبشا۔ ہاں، پدا گڑا شمئے پارٹی ءِ جوڑ کنگ ءَ شمئے فاؤنڈر ممبر کے کے زیتاں اور شمئے موقف چی ہیں؟ شما پاکستان، سوری، ایران اسمبلی ءِ تہا بدلی کاراں؟ مئے حساب ہمشی بوتگ ات کہ وھدے کہ ما بہ اصطلاح اے بحث ءَ زرمبش ہم شروع کتنت کہ ایران حکومت ما شما باید فدرالیزم نیمگا زرمبش وتی چیا بدات کہ ما ایران فدرالی بلوٹیں۔ مئے بحث ہمشی ات کہ بلوچستان توکا خوب ایران اگر لوٹے ما فقط مارا اتونومی بیتیں، اتونومی زیات مردم سے واسطہ کار نہ کنت۔ اتونومی پاکستان اگرچہ فدریشن گوشگ بیتیں، بل پاکستان گیشتر بلوچستان اتونومی ہستیں تا یک فدریشن، مثلاً فدریشن توکا اختلاف مختلف ہستیں دیگہ۔ فدریشن ہست آنی کہ چو کہ مثلاً اسپانیا دابان فدریشن ہستن، چو امریکا دابا، سوویت یونین یک فدریشنی ات، انڈیا یک فدریشنی، سوئٹزرلند یک فدریشنی، ہمے داب جرمنی۔ و تو پدا گوشت کنے کہ مثلاً یونایتد عرب اماراتس ہم، امارات متحدہ عربی ہم وتا یک نمونہ فدریشنی گوشی، ہندوستان و پاکستان دوئیں ہم فدریشن ات کہ شان یک کم و باز ہندوستان گوشگ بیتیں یک مثلا یک شبہ فدریشنی، چو فدریشن دابا انت، بلے یک فدریشنی نہ انت کاملی ہندیا ہم۔ خب مثلاً سوئٹزرلند، امریکا، ہر کسی وتی حسابا چاریتش، ای دونا تو تنے بگوشے فدریشن انت کہ یک ہم کہ چی انت۔ مئے حساب ہمشی ات کہ بلوچ مہلوک کم و باز وتی سوورنٹی ہم ببیت۔ یعنی اتونومی کہ مثلاً آ وھدی ودا گوشگ بوت کہ یہ پدا رشتہ چمودا اتکگ ات کہ مثلاً حزب دموکرات کردستان ایران ءَ یہ طریقہ بہ اصطلاح سیاست ایران ءَ دیما برتگ ات کہ خود مختاری پہ کردستان و دموکراسی پہ ایران ءَ، زرمبش تقریباً ہما سیاست دیما برگ آیت، ہما فکر و ہما دابین ات و اشی گیشتر چہ ایران چپ ءَ، چہ تودہ پارٹی ءَ و یہ دیگران ہم کم و باز اثری زورتگ ات، فدائیان ءَ یہ دیگہ آدگر اگرچہ ہبرش کت چہ حق تعیین سرنوشت، بل گپش ہمش ات کہ ما یک اتونومی دیں۔ آیاں ہچبر آ دابا فدریشن گپ ءَ بجننت، آیاں ہم یہ گپ نہ جت۔ نی زرمبشا ہمشا لوٹت، ما پدا گوشت کہ فدریشن نیمگا بروین، بلے اشان ات۔ پدا دگہ اختلافی کہ مارا ہست ات، و سنگتاں زرمبش ء حالا چیزے اشتباہ چما بود، چیزے اشتباہ چہ آیان نیمگا بود۔ گپ اشیت کہ ما گوشت ما ڈن ملکاں کم بس گیشتر اکتیو ببین، فعال ببین۔ مئے ادا کہ ہستیں، انٹرنیشنل کمیونٹی ہستیں، بلوچانی کہ ادا ہستیں، گوں اشان کانتکت مردم جوڑ بکن، بعد یہ کاراں ببنتیں۔ بلے اودا بہرے چہ مئے سنگتان احساس کو، پرچے کہ آ وہدی پدا زرمبش توکا ہما چپی اثر باز ہست اتنت۔ روس ء، افغانستان ء، حقیقت آ چیش نیست ات کہ کانفیڈنس ویست نیمگا کہ ما بیایں ادا ہم وتی کارا انجام بدیں۔ ایشی چیزے کہ من رند متوجہ بوت، آ وہدی ما ہمے ہبر کتن، مردمش زیاد مثلا، بری بری حتی من یاد بیت کہ من یک بری گوشت کہ ما بریں وت امنسٹی انٹرنیشنل کانتکت بکنیں۔ ما حتی یک چیزے نوشت کہ امنسٹی انٹرنیشنل انٹروڈیوس بکنیں وتی پارٹی ء و مثلا نشریہ توکا بیت، ایراد گرگ بو، شی امپریالیستی سازمانی ہیں۔ ما ترکا بریں گوشی ور ببین، چی ترکا گوشی کانتکت بکنیں۔ نشتشی چاپ ببیتیں۔ یعنی آ وہدی ایدا ہمے دا بوتگ انت۔ اشی واسطہ ات کہ مثلا یک کم کہ مئے توکا کلش وجود ات، یا مثلا ما چم چی وجود ات کہ ما شما گورا پرچی کارا بکنیں۔ و پدا ما لوٹت خب بعد یک لیڈرشپ چوشت، لیڈرشپ توکا بدلی بیتیں یا دابی بیتیں کہ مردم بتونت ڈن ملکا کار بکنتیں۔ ما پرچی کہ ما ادا یاتکگیں و دنیا پدا ہمشین دست انت۔ ما بلوچاں چینچو سالاں ردی کتا وتی ارتباطاں، وتی کانتکتاں۔ اشی کہ ما تانکا جنگ بکنیں، جنگ طریقہ تانکا مشکل حل نہ با مرچیگیں دنیا ایگا۔ تارا با دیپلماسی تے جنگ توکا بیتیں، ہر کسی وتی کارا بکن، آ یک چریکیں وتی چریکا بکن، آ یک دیپلماتی وتی دیپلماتی کارا بکنتیں، آ دگر یک ادیبی وتی ادیبی کارا بکن، آ دگر یک فکرمندی مردمی ایکسپرٹی آئی وتی کارا بکنت کہ سیاسی مردم یا دیپلمات یا چریک یا ہر کسی دیگہ ہستن سرمچار چاہے چیزی بزاننتیں۔ یعنی یہ مشکلات ہست اتنت کہ آ وہدی تا ہنیگاں خب دنیا بدل بوتا، ہنی زرمبش درند ہم لوٹی ہمے کاراں بکنتیں۔ بل آ وہدی یہ دابیں اختلاف مارا ہست اتنت۔ بل بعد کہ ما چہ زرمبش در کپتیں، زرمبشیاں بازین دیگر ہم مارا گوشاں اشتباہ کنگ انت۔ ایران ہمے چیزے کہ ہمے اتونومی کہ ما لوٹنگ پہ ایران بسیں۔ حتی مارش گوشاں ہما مثلا تجزیہ طلب ہاں، انڈیپنڈنٹ لوٹانتیں، مارش محکوم ہم کوت بازین چیشاں۔ یہ پدا رندگیں قصہ ایت کہ پدا زرمبش رفت انڈیپنڈنٹ نیمگا۔ سلامت ہے۔ بس یہ لوٹتا از ساری بگوشاں۔ یکی شی تو گپ یک کہ ڈنا اتکگ ویسٹ چونا اودا کہ بوتگ، ابھی پولیٹیکل یک زمانگے پاکستانی قبضہ بلوچستان اودا ہوں بی ایس او یک ایدگہ اثرات گوں سوویت یونین و روس ء اے نیمگا است اتاں، اے نیمگا کم اتاں گوں ویسٹ ء۔ بلے شاہ ء حکومت ء چہ بعد، سرکار ء چہ بعد اگاں چاراں، گڑا مئے مغربی بلوچستان ء بازیں بلوچاں آ ڈنا آیاں، یورپ ء، امریکہ ء، اے بلٹ ء بنسبت ء پاکستانی بلوچستان ء اگاں من گوشگاں، گڑا اے اگاں ایرانی قبضہ بلوچستان ء گیشتر بلوچ ڈنا آیاں۔ گڑا اگاں ایشاں کمپیئر بکنے، گڑا پرچا انچو وہد ء اے بلوچاں قومی کار نہ کرتا پیسرا؟ منی خیال ہنیگاں یا بلوچستان ء کہ شرق نیمگا انت، آیانی مردم درا گیشتر انت چا آ نیمگی کہ ایران نیمگی ہنیگاں غرب بلوچستان ء۔ ہنیشان باز گیشتر انت۔ آ وہدی آیاں ہم ہست اتنت، آیاں ہم چین مثلا ڈن ملک ء چین فعالیتی نیست ات۔ واجہ بالانچ ء یک ہم کہ بنگیج کت کار آئی ء چہ ہما زمانگا کہ ما ہم رپت ژنوا، آئی ہم ژنوا بری بری اتک، رند آئی جاگہ مہران اتک۔ بلے بسرا پیسرتر اشانی بنگیج کنوک، بسرا یادی کہ ما بلوچستان پیپلز پارٹی تانگہ اڈ ہم نہ کتگ ات، ما بلوچ کمیٹی جوڑ کتگ ات پیسرترا، 5، 6 سال ہمودا ما کار کت، وت کردان، ترکان، عربان، بلوچان و دگہ گروہانی کہ ہست اتنت، ما گونش ہمکاری کت، زرمبش ہم تا گروپاں ور ات گوں ابتدایا، تا پیش اشی کہ انڈیپنڈنٹ نیمگا بروتین، ما درست گنا وریگا کار کت، بلے خب یہ کاران دیپلماتیکا مثلا ما کوشش کت کہ مثلا ہمیں سویڈن آیت یا دنمارک آیت، یا کہ یورپین یونین یا جنیوا آیت یا امریکا دیگہ جاگہ مردم وتی کانتاکت جوڑ بکنتین۔ بل زانے بلوچ توکا ہمیں مطلب گوشت، تو وت ہم گوشت ہمیں دیگہ بلوچ سیاست آدا و شکل نگپتگ تا آوادی کہ یہ دا بیتین کہ دنیا سیاست مردم شری سرا سرپد بیتین و بزان چی بکن، کجا کجام تاکتیک و کجام به اصطلاح راہ و رسم و روش استفادہ بکن، کجام ہبر بکنتین۔ تا ہمیں یونائیٹڈ نیشنز ہم ما بری بری کہ رپتگیں، تو مثلا چو تو بری بری مردمان گندے یو این ریپرزنٹیشن یہ دیگہ آدگران، لہتی چیشان وت ہم مردمان بجا جائی گوشان آف the record به اصطلاح تو کہ روے درا یا دیگہ نیمگی روے پدا نندے، ترا گوشان کہ تو چی بگوش، وہ دک نشتگے ترا رسمی، بل دیگہ جا ترا گوشان تو چی بگوشے، تو چطورا کہ ہبر بکنے گونش کہ ہبران آ بہتر بتونه گوش مردم کار بکننتین۔ یہ چیزانی ات کہ ما شما بلوچاں پیسرا نہ بوتگ انت، ہما تو گوشت مئے وتی سیاست سویت نیمگا بوتگ، ہمے بوتگ، ما ہم پاکستان بوتگ و ما ہم بی ایس او دیوانا مردم رپتہ، ہر جا دیوانی بوتہ تا وتی چیر ات بی ایس او، ظاہرا فعالیت نہ کت، بلکہ دیوانی ہست ات، تا سندھ بیتن، تا کراچی بیتن، تا ہر جا دیوانی ہستش۔ و ہم کوشش کو کہ بلوچ ہما ورنا گل حساب مردم بروتان دیوانا بہر بزوریتن و گپش بجنتن و خب یہ مثلا آ لیفٹیست پولیتیک ودا یک دابی نہ یک دابی ریتریک مشم ہمے داب ات۔ و یہ ریتریک بوتگ ات کہ ما شما یہ دابا ڈن ملک کہ اتکگ اتیں، ٹیم لگت تا مردم یہ کاران بکنتن۔ پدا کہ اولا کہ مردم کئیتن، زانے مردم خب بہرحال ہر کسی اتکگ ات تا زبان سرپد بیتن، تا وتی پاسپورٹ بگریتن، تا وتی سفری بکنتن، یہ درست کنن ٹیم لگنتن۔ و پدا بلوچ مشکل انت کہ مارا آ امکانات مادی ہم نیستند، مردمی ہم نیستند کہ تو بتونے کار بکنے۔ یہ ہم یک مشکلی بوتہ مشہ بلوچانی۔ اچھا، دگہ نوکتریں، نوکتر نہ، بلے چیزے وہد ایں کہ ایران ءِ تہا یک، تو گوشے کہ یک سر و پرے شروع بو، شہ ژینا امینی ءِ نام ءِ سر یک زرمبشتے پاد ات کہ ایش زرمبشت گیشتر کردستان ءَ اور بلوچستان ءِ تہا یا۔ یک جستے و ایش ایں کہ ایش زرمبشت یا کہ ہمے تحریک موومنٹ پرچہ مرکز ءَ نشو سر نہ بو یا کہ ایندگہ شہراں نشو، اور دومی ایش ایں کہ آیا شما ایش را چہ وڑا چارے؟ اے ہمے انقلاب ءِ بندات اوں بوت کرتگ ات شمئے خیال ءَ؟ اور ہنگا جست میں ایڈ کناں کہ پدا بلوچ ایریانی تہا ہمے زرمبشت ماہو ءِ نام ءَ زانگ بو۔ شما ایشرا چون دیما بو؟ ایز اے ماہو، ایز اے ژینا امینی؟ بچار، ادا، یہ دابا آجوئی، جنین جند آجوئی زرمبشتی کہ ایران ءَ بنگیج کنگ بوت، شی خوب یک چیزی ات کہ اچک شما گوشت کردستان ءَ بنگیج کنگ بوت و بلوچستان ءَ دیما رفت۔ بلے خوب شی نامی گیشتر ژینا ءِ سرا دنیای توکا گیشتر جای آرگ بوت۔ و بلوچستان توکا یہ زرمبش خوب ما شما دیست کہ رند چہ 30 سپتامبر ءَ ہم تہ زاہدان ءَ یک ہم کہ زوری گیشتر بوت، پیش چہ آئی ءَ تہ آگوست ماہ 27 ات یا من خیال ہمے ٹیمان تہ چابہار اولی صحراگرائی بوتنت، اولی زہرشانی بوتنت۔ اودا چونت مردم گرگ و بندگ بوت، اودا ما بہ اصطلاح چابہار جنلوکے کہ اودا حکومت و پا ایران بہ اصطلاح گزمیان آئی سرا زوری کتگ ات، یہ حساب آیت۔ بلے خب یہ زانے، یہ بہری، یہ نامیتی زرمبشت ہے کہ بہ اصطلاح تو بگوش ایگی جنینانی بہ اصطلاح زرمبشت ہیں۔ بلے خب گیشتر مردمانی واسطہ دگہ بازی مسئلہ ہم ہست اتن۔ ہنچو کہ شما گوشت کہ شی گیشتر کردستان ءَ شروع بوت، رند ءَ گیشتر پدا بلوچستان ءَ ادامہ ہست ات۔ ہمے گوستگیں جمعہ ءَ ہم بلوچستان ءَ ہمے حسابی کہ ایران و پاکستان ءَ بلوچستان سرا یورش کتگ ات، ہر دوئیناں، اودا ہم پدا بلوچاں وتی زہرشانی پیش داشتنت و یہ گیشتر ہمے چیزا بوتہ۔ بلے مئے خیال اشی ات کہ یہ زرمبش اگر دیما بروتیں، تو پرچہ کہ ایران توکا یک دابے تو باید یہ کارا بکنے کہ حکومت ایران یک شکلی نہ شکلی بدل ببیتیں۔ و ایشی واسطہ ترا درستگیں فورسانی زور پکار انت۔ آ چہ کرد ببنت، تا بلوچ ببنت، تا ترک ببنت، تا عرب ببنت، تا فارس ببنت۔ مئے کوشش ہمشی ات کہ خب ما بلوچانی امکانات چو سک محدود انت نسبت بہ آدگہ گروہان و کردانی وضع چہ ما بلوچانی گا باز بہتر انت۔ ہمانی پارٹیانی بہ اصطلاح حالت و جاور وتی ملک توکا بہتر انت، ہم در ملکا۔ و پدا یک جاہے ہست انتش کہ حداقل آنی رہبریت، آنی ادمنستریشن، آنی مردمانی کہ درا در کپن، اودا جاہ و مکانش ہست انت۔ کردستان ءَ بہ اصطلاح اقلیم کردستان کہ آیاں نامش ات عراق نیمگا، مارا بلوچان چین جاہے نیست انت کہ بتونت مردم یک اتحاد جوڑ بکنت، بلے خب یہ اتحاد توکا آ دابے کہ دلکش ات، چی دیما نہ رفت۔ پرچہ کہ ایران حکومت ءَ پد دگہ کاری ہم کتگ۔ ایران حکومت سکیں سوفیسٹیکیٹڈیں، پیچیدہیں حاکمی انت۔ ایشی کوشش ہمے بوتگ کہ اپوزیسیون توکا اتحاد جوڑ مہ بیت انت۔ اپوزیسیون چون دست بہ بیت انت۔ مختلفیں ایدہ مہمتر ببنت انت تا وت دموکراسی ءَ، تا مردمانی حق واسطہ۔ و یہ کہ پارٹی باز ببنت انت، یہ پدا مشکل جوڑ کنت پہ ہر سوسائٹی یہ توکا دگہ۔ ترا مثلاً خوب دو ہستیں، سے ہستیں، تشیت پہ یک دموکراسی، پہ یک زرمبشتی واسطہ ہم تو یک دابی تونے شیا دیما برے۔ بلے ایران حساب ہمش انت کہ ہمے وت چیانی کست انت۔ کردانی توکا وتیگا باز پارٹی ہست انت۔ بلوچانی توکا وتیگا ہمے داب انت۔ عربانی ہم ہمے داب، ترکان وت ہمے داب۔ فارسانی گورا کہ تو ہزاران حساب بکنے ہم نہ حلیت انت۔ تا چیزی کہ تو گوشاں ایران مرکز انت، وتا مثلاً یک دابی نہ دابی فارس گوشنت یا پارٹیانی کہ چپ و یا راست انت کہ وتا درستگیں ایران حسابا وتا گندنت، چو کہ پاکستان ءَ لہتے پارٹی ہست انت، آ چہ صدانی ہم گیش انت، بلکہ ہزار ہم من نزاناں باز انت۔ ہمدا یورپ ءَ تو ہر شہر ءَ گندے چار گروپ اڈ بوت ہمے انیگا ہمے ٹیم آنا۔ یہ داب انت کہ چیز شری سر دیما نہ رپتا۔ بل پدا میجر بس اپوزیشن گروپ انت توکا یک خاصیں مثلا ہنیگان روندی دیما روگین۔ ما بلوچستان پیپلز پارٹی تے کانگریس نیشنل، تے مثلا کانگریس آف نیشنلٹیز فار فدرال ایران ودا باسکیں، ہمے دابا سولیدارٹی فار ڈیموکراسی اینڈ فریڈم تے یہ دونا باسکیں۔ ما پدا ہمشن توکا کوشش کنگیں کہ یک اتحاد مستریں ایران اپوزیشن گروپانی جوڑ کنگ بیتیں، کہ دیمی زرنبشتے کہ بیتیں، آئی بتونت بسرا یہ حکومت چیلنج بکن و یہ انچیں بدلی بیاریتیں۔ نی ہم واہگ اشی انت، بلے اشی کہ ما نی بگوشیں کہ مثلاً یہ جنبش، خب یک، یہ ہم جنبشی ات پیسرترا دگہ جنبش ہم اتکگ انت ایرانا، دیمتر جنبش ہم کیت انت۔ یہ جنبشاں چو یک مزنیں ہئوری انت، شری سرا کاینت انت، یک مثلا آباد کنن ملکا تا یک اندازہ، بلے رند ہمشیں کہ تو آپا شری سرا شون بجنے، ببریگی یک جایی۔ ما ہمیشہ مردمان پیسرتر ہم ہمی گوشتہ کہ میں بچا فولک مثلا مردمانی ویزدم، مردمانی زانت، مردمانی عقل ہم مردم باید استفادہ کن۔ ما بلوچی ہم چاکر و گوہرام شعر توکا یکی گوشی بکنتیں، خارج جنگ چاکر و گوہرام شعر مزنیں پیام ہستیں پہ ما بلوچاں۔ امیت انت کہ یک روچے دگہ شی بارے مردم گپ بجنتیں۔ اودا یک باری ہمشی گوشیت کہ آپشون جنے لوگانی گپ۔ پرچی کہ مردم وہدے کہ ہور کہ کیت انت، مردم باید لوگانی آپشون بجنتیں۔ البتہ آئی چاکر و گوہرام جنگی توکا یا برا کنتیں۔ وہدے کہ یک انچیں زرنبشتے کیت انت، تو باید انت یک کاری بکنیت کہ مسیری راہی شرتر ببیتیں۔ و یہ کاری کہ بلوچستان پیپلز پارٹی چمودی زرنبش کہ اتکا انجام داتا و ہنی ہم یمی کارا انجام دیگا انت۔ نی مئے کار انت۔ اشی سرا خب من تر وقت نی من توضیح بدم گیشتر، بل خب یہ کاری کہ مئے حزبا کتا و ما لوٹیں کہ ہر استپی، ہر چیزی کہ گیتیں، ہر چیزی تا وتی جاگا شری سرا، کہ چیزی کشگ بیتیں، شری سرا آئی سرا کار بکنه وتی کشارگا، پدا دیم رندا آئی بچاره اگه بری کن پل کنت، آئی پدا شرتر و بہتر انجام بده۔ بی اشی کہ مزنی خبر بکنه، بی اشی کہ تو چی بکنه، تو وتی مثلا کشارا شر کنه، تو وتی سیاسی فیلدا شر کنه۔ مئے کار ہمشی انت و یہ چیزی کہ ما تا بلوچستان پیپلز پارٹی اگیں خارج چہ اشی کہ تا ایران چہ اتفاق کپیتیں۔ ہمے جنبش کہ تو گپ کنگا ات کہ کردستان و بلوچستان بوت، بندات انچوش کہ ما گوشت کہ ژینا امینی نام سرا آنگو چہ پاد اتک، پدا بلے وہدے کہ بلوچستان آت گڑا ہمے کہ گوشنت مرچی باندا جمعہ خونینی گوشاں، گڑا بلوچاں کہ وتی پروٹسٹر شروع کو، گڑا بلوچانی سرا انچو حملہ، انچو مردم شہید کنگ جنگ، اے زیادہ تر پرچہ بلوچانی بلوچستان سر بوت۔ دومی یک جستے ہم دا ایڈ کنگ کہ ہمے کہ مئے عالماں، ملا ہم اودا عالماں، ایشانی سر گیشتر پابندی ہیں، مطلب تو مولانا عبدالحمید صاحب ءَ چار، یا کہ کوہی صاحب ءَ، یا کہ نقشبندی ءِ جند ہیں، آئی کماش ہیں، ایشانی وجہ چی ہیں؟ بلوچستان ءَ خب حکومت ءَ یہ کار کت، کردستان ہم لوٹت ہمے کار ءَ بکن۔ اگر شمارا ودیگان، کردستان سرا ہم حملہ کت، اقلیم کردستان سرا ایران حملہ کت۔ پدا ایران یہت و بلوچستان ءَ کوشش کت کہ ہمینچو مردم بکشیت انت کہ آئی واہگ ہمشی ات کہ بلوچستان ءَ یک ہما مثلا اندرونی جنگی وت ایران ءَ شروع بکنت انت۔ آیان ہما چیزی لوٹتش بگوشنت انت کہ اگر پرچی ایران حکومت ہبر ہمی بوتہ، اگر ما مبیں ایران تجزیہ بیت انت، ایران پرشیت انت و ایران جنگ داخلی بی انچو سوریہ دابا۔ نی یہ حساب آیان یہ فکر کتگ ات کہ دو قومی کہ تونن سلاح بزورنت و جنگ بکنن، گیشتر تیاری اش بلکہ ہست انت، یکی کرد انت و یکی بلوچ انت۔ اگہ ما یہ کارا بکنیں، پدا یہ ملکانی مردمان توکا یہ ہژم زوتر کیت انت کہ بیانتن و برمان کوہا۔ بل خب شیا وتی کہ سوبین نبود۔ پرچہ ما چہ ما اولا مئے حزب پارٹی ہمچی ہمشت کہ ما بہ ہیچ وجہ شیا تقویت مکنیں۔ و پدا مولوی عبدالحمید صاحب سکین شریں تصمیمی گپت کہ آئی ہم ہمیں بہ اصطلاح، چی بگوشے، بہ اصطلاح مقاومت مدنی یا ما ریزیستنس بہ اصطلاح حسابا یہ چیزا دیما، سول ریزیستنس حسابا یہ چیزا دیما وارتن۔ و اشی ات کہ آئی یہ دیم برت و ہر ہفتگ ما شما دید کہ بلوچستان توکا دمونستریشن ہستت، مردمان در کپتنت، وتی زہرشانیش پیش داشت۔ و یہ منی خیالا یک یونیکین چیزی ات کہ حزب ایران منی خیالا دگہ جاگہ ہم کمتر بوتگ کہ تو گیش چہ یک سالیا ہر ہفتگ دمونستریشن بکنے، با یک سال ہر بری 10 نفر، 20 نفر، 100 نفر، 200 نفر، ہنچین بار بوتگ 300، 400 نفر ہم حکومت دستگیر کتگ انت، بغیر کشت کوشانی کہ اولا انجام داتگ انت۔ پدا آ بہ اصطلاح مشکلی پہ مردمانی جوڑ کت، ہمے دک شما خاص کت پہ مولوی عبدالحمید صاحب چرندہ و ہمے دبا واجہ کوہی چہ خو پیسر دستگیر بوتگ ات۔ نقشبندی ات کہ آئی و آئی واجکاری ہم مثلاً زندان انت، فتح محمد نقشبندی، اشانی سرا مشکلی جوڑ کتگ ات۔ نی حساب انت کہ یہ تمامی حکومت خوب ودا انچو کہ شما بچار یک چیزی ہست ات جامعہ شناسی گوشنت کہ اپوزیسیون معمولاً کپی حاکمان بیتیں۔ و یہ چیزی کہ ہر کسی اپوزیسیون اشی سرا دلگوش بکنتیں۔ حتی مشو شرق بلوچستان ہم دلگوش بکننت۔ آنا بازیں بری آ فکر کنن ما چہ پاکستان حکومت پرک کنیں، چون ما مخالفیں۔ بلے باز بری ہستیں تو اپوزیسیون وتی حاکما کہ آئی حاکم انت، آئی مثلا اشغالگر بی بیتیں یا حاکمی بیتیں یا ہر دابیا، آئی کپی کنتیں۔ ادان انت کہ ایران توکا پیسرتر حزب مذہبی ارگانیزیشن یہ دابے نبوتا۔ بوتا کم و باز اینگو آنگو، مثلا ہر کسی وتی ہبر کتا کہ سنی گپ جتا، بلے چشیں ارگانیزیشن نبوتا۔ نی یہ کہ بلوچستان رند مثلا اسلامی گروپ جوڑ بوتا، یک خاص نتیجہ ہمشی ات، ہمشی حاصل ات کہ ایران یک حکومت مذہبی شیعہ جوڑ بوت۔ اپوزیسیون ہم ہمائی کپی بیتے یک شکلی۔ حالا یہ اپوزیسیون باید یاد بگریتے آئی روشان بازینہ تکرار مکنتے۔ نی ادا ما دیست فرق بہ مولوی عبدالحمید ہبران توکا و خامنہ ای و خمینی عملکرد توکا ہستت۔ و یہ چیزی ات کہ مثلا مئے پارٹی ات و فکر کت کہ مولوی عبدالحمید عملکرد تہ یہ جنبشا زن زندگی آزادی سک شر بوتا۔ ہما چیزی کہ ما لوٹیں، مذہبی آزاتی گپی جت، برابری اجتماعی گپی جت، بلوچی زبان گپی جت، جنینانی حق ہبری کت و یہ چیزانی انت پہ مشوے جامعہ واسطہ سک شر انت۔ یعنی یہ سک مہم انت۔ اگرچہ بہ اصطلاح شی آ ہم آخوند انت، ہمیں داک شما گوشت، یہ ہم علماء انت، یہ وتی روش ہر جامعہ یے۔ ما شما نتوانیں چہ مثلا آ کانسٹرینانی، آ بہ اصطلاح محدودیتانی کہ یک جامعہ پہ ما شما جوڑ کنتیں، چہ آیاں در بازی حرکتے بکنیں، بلے تا اندازے تونیں بہترش بکنیں۔ و اشی ات کہ بلوچستان توکا اتفاق کپت، گوئی رہبری کہ واجہ مولوی عبدالحمید پیش داشت۔ جی، دگہ گپے، کایاں ایران ءِ سسٹم ءِ سرا کہ ڈیموکریسی یا کہ چیشش کہ سیاسی پارٹیاں جدوجہد کنگ ءَ، اے جمال پور کریم گوشی کہ ایران ءِ تہا ہچبر ڈیموکریسی جاگہ نہ کن۔ بزاں ایران ءِ تہا جمہوری کلچر نئے ہست و نئے کہ آئندگ کیت ایں۔ گڑا اشی تاوان ءَ ما کرد پرچہ بدیان نئے؟ گڑا آ، نوں شما ایز اے بلوچ کہ اودا نشتگ، نوں اے بابت ءَ شمئے خیال چی ایں؟ شما انگہ دلمانگی کہ ایران ءِ تہا ڈیموکریسی کیت ایں، بلوچاں جاگہ داں؟ تو واجہ جمال پور کریم گپ و خوب وتی گپ انتی، بلے دنیا ءِ توکا ڈیولپمنٹ، دنیا ءِ آیندہ دگہ طریقے کار کنت۔ ہچ کسی دموکرات نہ انت دنیا ءِ توکا وت سرا وت۔ دموکراسی چہ انسٹیٹیوشناں، چہ نہاداں، چہ بالانس آف پاور، یا چیزے گوشنتی چہ آئی جوڑ بیت انت۔ قدرت تناسبی جوڑ بیت انت، آئی سرا دموکراسی جوڑ بیت انت۔ لوگ وت سرا وت ہشت جوڑ نہ بنت انت۔ ہشتاں تو شر کنے، ایر اش کنے، یک دگر زور سرا دینت انت و پدا تو آئی سرا کنٹ دئیگ و آئی پدا کنٹاں ہم پدا یک چیزے سرا آینت، ودا وتا دارنت انت۔ کنٹاں وتا وت سرا نہ دارنت انت آسمان سرا۔ ہچ کس آسمان سرا دموکراسی نہ انت۔ بلے اگہ بلوچ و کرد و ترک و عرب اشاں آرگنائزڈ ببنت انت، آہاں مجبور بنت دموکراسی قبول بکننت انت۔ دموکراسی باری انت، چست کنگ لوٹیت انت۔ دموکراسی یک چیز طبیعی نہ انت۔ دموکراسی یک مصنوعی چیزے، یک آرٹیفیشل چیزے۔ انسانانی گورا، ما شما انساناں ہمیشہ تہ دیکتاتوریاں زندگی کتا۔ آ چہ خان و سردار بوتگن، چہ خلیفہ و نزانوں یا کہ امپراتور بوتگن، پادشاہ بوتگن یا رئیس جمہور بوتگن۔ ہرچی بوتگن، دیکتاتور بوتگن۔ بلے دموکراسی اڈ کنگ لوٹیت انت۔ مئے اعتقاد ہمیش انت کہ وتی دگہ منیگا محمد گوشت مارا کانگریس آف نیشنلٹیز فار فدرال ایران ہستیں، کنگرہ ملت ایران فدرال ہستیں کہ ما گوں آئی کار کنگ انت۔ اگہ ما کرد و بلوچ و ترک و عرب و چیزی گروہاں ایرانی فارساں کہ وتا مثلا ادب نیشنلٹی حسابا وتا وتی نظر ڈیفائن نہ کننت انت، آیاں ہم ہمے نتیجہ رستگ انت کہ ایران یک کشور فدرالی بہ بیت انت و ایران یک کشورے نہ انت کہ مثلا جمعیت یک بہری چہ یک ملت یا چہ آدگراں جمعیتی باز گیش بہ بیت انت۔ خب، یہ وتی پروسے ہست انت و یہ پروسے سرا ما کوشش کنیں کہ کار بکنیں۔ پدا ہما چیزی کہ من گوشت، ما شما بلوچاں خب، دنیا یا ہما دف ڈیفائن بکنیں کہ ہست انت، بچاریں چہ آئی ءَ چہ چیزے ما شما بلوچ فائدہ زرت کنیں۔ ما شما بلوچاں تئی پوزیشن ءَ نہ انت و یا ہچ کسی تئی پوزیشن ءَ نہ انت، تا یو ایس کہ لوٹتی آمریکہ، عراق ءَ دموکراتیک بکن یا اوگانستان ءَ نتونت یہ کارا بکن۔ دنیا ءِ تغییر دیگ مزنیں کاری انت، تئی شے چکی نیست انت، بل حق لوٹگا خب تو وہدے کہ ترا اتحادی شریں بیتیں، ترا آرگنائزیشن شریں بیتیں، تو شیا سوبین بئے۔ یہ نظرانے کہ ہر کسی وتی نظر داتیں تو شے چیرادی نیست انت، بلے خب منی خیالا ہچ کسی دموکرات نہ انت دنیا توکا کہ ایرانی دموکرات ببنت۔ سلامت بہ ہمے دکمہ زوری لوٹیت و اشتیار کنگ لوٹیت و کنٹی سرا دیگ بیت۔ بلے لہتے آثاراں گندگ بنت، ہمے آثارانی شروع چہ ما گنداں کہ چیزے وھد ساری شمئے جنڈی سرا ہم پابندی بو۔ شمارا وتی مطلب بیرک ءِ زورگ ءَ برداشت نہ کن، شمئے بیرک ءَ، گڑا شمئے جند ءَ، شمئے پارٹی ءَ، شمئے وجود ءَ چون برداشت کن؟ بچار، اے گپ و المی ہبرے۔ ایران ءَ اے بازیں گروپے ہستنت کہ آیانی ہبر ہمش انت کہ ما ایران ءَ یک جنڈی ہست انت، مارا یک زبانی ہست انت، مارا یک تاریخی ہست انت۔ اے ایران ءِ دائمی ہبر بوتگ انت کہ ایران ءِ سکیں ترندیں نشنلیست انت۔ بلے باز جاگہ، گیشتریں جاگہاں مئے بلوچستان ءِ جنڈے ششتہ و باز جاگہ ما رپتہ وتی ہبر کتگ، تا ہمے زیک مثلا ڈیمونسٹریشن ہستہ کردانی، وتی جنڈی نہ برتگ، بلے اے ڈیمونسٹریشن ما بہر زرتگ، بلے کرداں وتی جنڈی آرتگ ات، لہتے ایرانی ہم وتی جنڈیش نہ آرتگ ات، بلے ہما امبریلا چترانی کہ ور اتنتش، آئین سرا ایران پرچمش ایر کتگ ات، وتی ہما ڈولیں پرچ امبریلا اش ور ات، بازینے نہ اتن، سئے چار نفر اتن۔ ایشی یک چیزی انت کہ تو وتا باید پیش دارے۔ پیسرترا شان اصلا نزانتگ ہم چیز یک بلوچستان ہم جنڈی ہستیں یا جنڈی بوتگی۔ ہنی زاناں ہستیں۔ یہ کلشان کاینت، ایشان ناسرپدی پیش داریتیں، بل کم کم ما قبولش کتا۔ پدا دنیا یک دست نہ انت۔ ما باز جاگہ وتی جنڈی جرمنی بیت، تا سویڈن بیت، تا یو کے بیت، جا جائی بری بری ہبرش کتا، جا جائی اشتگش، جا جائی آوا یہتگ انت، حتی وتش زرتا بلوچستان جنڈی۔ و لہتی جاگہ لہتی وتش یہتگ انت، وہدی کہ مئے سرا ایرادش گپتا، آدگہ ہمے ایرانی ہم یاتکگ انت، پدا پرچمش زرتا، آدگرش ہم منع کتگ انت کہ نہ، یہ بلوچستان پرچمے و بلوچستان ہم وتی پرچمی ہست انت، ما باید حمایتی بکنیں۔ و ہمے بہ اصطلاح ایرانیانی کہ رضا شاہ طرفدار انت، لہتی ہم پرک کننت۔ مثلا نوروے ہمشاں ہم ڈیمونسٹریشنانی کہ بوتگ انت، گوں ما ہوریگا انجامش داتیں، ما وتی پرچم ہم برتاں، آیاں وتی پرچم یارتہ و مئے واہگ ہمش انت کہ بلوچستان پرچم گوں ایدگہ راجانی پرچماں ہور بیت انت۔ ایدگری ہم اوپار بکنن مئے پرچما، ما ہم آدگرانی پرچما اوپار بکنیں۔ و یہ راہ یک روگ لوٹیت انت، آیاں کمکے سخت انت، بلے ہمے دپ ما گوشت، وہدے کہ دیستگ ات بلوچاں وتی پرچم وریں، کرداں وتی وریں، عرباں وتی وریں، آہاں مجبور بوتگاں قبول بکننت۔ دگہ، ناصر صاحب، یک جستے شی کہ معلوماتی یک جستے، منی خیالا اے ایران ءِ تہا، آئی کانسٹیٹیوشن ءِ تہا استیں کہ منسٹر، بزاں سنی وزیر بوت نہ کناں منسٹر، اور ایش کدی ءَ چہ ایر بوتا؟ مطلب، اے شاہ ءِ زمانگ ءَ بوتا یا کہ نوکیں ملا آرتا شرا خامنہ ای حکومت ءَ؟ یہ منسٹر حساب ءَ ہچبر نہ بوتا۔ ایران حساب ءَ شی بوتا کہ شاہ زمانگ ءَ یہ بوتا کہ پادشاہ شیعہ اثنا عشری بیتیں۔ و پدا خمینی زمانگ ءَ یہ بوتا کہ سپریم لیڈر انت کہ آ و شیعہ ای دیگہ، آ یہ دیگہ ہبر کت نہ کن کہ باید ایران شیعہ ای بیت۔ و پدا پریزیڈنٹ انت کہ پریزیڈنٹ باید انت یک شیعہ ای بیت ایران ءَ۔ و دگہ پدا شی ہست انت کہ ایران منسٹرانی حساب ءَ نیست انت، بلے ایران ءَ وہدے کہ تو یہ ہبرا کنے کہ ودا سپریم لیڈر یک شیعہ انت، پریزیڈنٹ باید شیعہ بیت انت، مردے بیت انت، جنین ہم نہ بیت، رجالے بیت انت۔ و یہ تمامگیں تا ایران توکا ہست انت، بلے خب منسٹر حساب ءَ نیست انت۔ منسٹر حساب ءَ گیشتر ہما سپریشن انت کہ ہست انت، بلوچ سرا، کرد سرا، یہ دیگر سرا، اشی حساب ءَ شانا مثلا یارگ انت۔ یہ حساب انت، بلے منسٹر حساب ءَ نیست انت، پریزیڈنٹ حساب ءَ ہست انت، سپریم لیڈر ءَ، شاہ زمانگ ءَ شاہ ءَ گت۔ و یہ قانون ہمشیں کہ وہدے کہ ایران ءِ کانسٹیٹیوشن توکا بازیں چہ یہ چیاں ہست انت، چے بگوشے کہ تبعیضی گپان، ڈسکریمنیشن ہست انت، جنین خلافا، زبانانی خلافا، راجانی حسابا، یہ درو ودا ایمبیڈڈ بوتگن، یہ درو ودا ور کنگ بوتگن، اندرونی کنگ بوتگن۔ و ہمے خاطرا انت کہ تا ایران ءَ، کانسٹیٹیوشن ایران ءَ چہ پاکستان ءِ کانسٹیٹیوشن ہم باز پشتا تریں، چہ شاہ زمانگا بیتیں تا ہنیگاں۔ یک چیزے دگہ یہ گندگا ہے کہ بلوچ ءِ ہمے شناخت ءِ گار بوگ، فرض کن بازیں چیز ما گندگا کہ بلوچ ءِ نام ہوں برداشت نہ کن اور بلوچ ءِ زبان ہوں برداشت نہ کن، بلوچستان ءِ جند ءَ را سے چار جاگہ بار کرتیں۔ بلوچستان کہ قومانی پہچان چہ بلوچ ءِ پہچان بلوچستان ہے۔ بلوچستان ءِ جند ءَ انگو آنگو کنگ ءَ، مطلب پہچان ءِ جند ءَ گار کنگ ءَ، لوڑینگ ءَ۔ پد شما اور شمئے آرگنائزیشن یعنی کہ بلوچ ءِ شناخت ءِ گپا ایرانی فیڈریشن ءِ بحال کنگ ءِ جد و جہد کنگ ءَ، ہمے گپا کنگ ءَ۔ گڑا شمئے چماں انی ایران ءِ اودا قبضہ ءِ بلوچستان کہ ہستیں، اودا بلوچ ءِ اور گجرے گوشے کہ ایران گوشے، آئی مشکل چی ہیں بلوچ ءِ انی اودا؟ مستریں جنجال چی ہیں؟ ما وت اے گپ وت ایرانیانی گپان جنیں ہمشیں کہ بچار بلوچ ایران ءَ تو بچارے، قدیمی مپاں نقشیاں بچارے، 50 سال، 60 سال، شما 70، 80 سال پیش، ببخشید، شما 100 سال پیش و پیشتر چہ آئی ءَ وہدے کہ مپ جوڑ کنگ بوتگ انت، تا کہ گوشنت ایران پلاتو، ایران پلاتا سئے کشور انت۔ یکی بلوچستان انت، وتی انڈیپنڈنٹ انت، مپ توکا، یکی اوگانستان انت و یکی پرشیا یا ایران جا جا نویسنتی۔ پرچہ کہ دو نام ایران گرگ بوتا۔ بلوچستان پیسرترا ہم بری بری گوشتش بلوچستان، بری گدروشیا، بری مکران، یہ مختلفیں نامن سرا یاد کہ۔ بلے مردم زانت یک جغرافی ادا بوتا۔ چو بلوچ وتی شناختی بوتا تاریخ لحاظا نا۔ تو چہ اگر بگندے ہما وہدی کہ مغل انڈیا بوتا، اگر پرشین شیعت صفوی بوتا، یہ نیاما اوگانستان انڈیپنڈنٹ ملکی نہ بوتا، بلے بلوچستان انڈیپنڈنٹ ملکی بوتا۔ و یہ یک چیزی انت کہ ایران حکومت بلوچ سرا وہدے کہ بلوچستان پدا انگریز کہ یاد کہ آئی پدا تاریخ دگہ چیزی، آئی بارے ما پدا گپ نہ جنیں۔ وت انگریز نوشتیان توکا ہست انت، کہ انت، سانمنی کہ منی خیال نوشتہ انت، آئی نوشتہ انت یا گولڈ سمیت منی خیال گشتہ سانمن نوشتہ انت، یک کتابی توکا آئی یک کتابی ہما انٹروڈکشن نویسیت انت کہ ایران چہ روس نیمگا بازیں زمین ء دست دیگ اتنت، تو زانیں بازیں بہرے چہ کہ آ وتی قاجار ء مثلا گپتگ اتنت، نہ کہ ایران بوتگ انت، تنی ایرانی مدعی انت کہ ملک ایران ء، جورجیا ایران نہ، گرجستان یا مثلا دگہ جاگہ، ایشان روس ء برتنت، گڑا ایران ء لوٹت، روس ء لوٹت، انگریز ء لوٹت کہ ایران ء روس دیما قدرتمند بکن کہ بداریتیں، پرچہ روس انڈیا نیمگا میتیں۔ آ وت گوشی ما ویسٹرن بلوچستان دات ایران ء، گوشتیں ایران ء بہ بزوری۔ و ایران یا تو بلوچستان سرا حملہ ای کت، محمد شاہ قاجار زمانگا کہ آ جنگانی کہ بلوچستان ء بوتنت، کشت کوشانی کہ بوتنت، ایشی خاص ما شما درو زانیں تانی بروے کراچی ء، کسیرکند ء گو سراوان ء گو سرباز ء مردم، چابہار ء گو دشتیاری ء گیشتر انت چہ بلوچستان شرقی تمپ و تربت و کلات مردم انت کراچی ء۔ پرچہ یہ ہمے ٹیما گیشتر وہدے کہ شاہ حملہ کو قاجار بلوچستان سرا بازین مجبور تنت ملکاں یلہ بدیاں و رپتن خلیجی ملکاں و بازین یاتکن کراچی و لہتے حتی شمال نیمگا رپتن۔ پرچہ یہ پدا یہ آرمی ایکسپیڈیشنی کہ ایران بلوچستان کتن مختلفین دوریاں بوتن، مختلفین جاہاں بوتن، سیستان نیمگا، سرحد نیمگا، مکران نیمگا و بلوچ ہر نیمگا مجبور بوتن در بکن، پرچہ کہ مزنیں فورس بلوچ سرا کپت و انگریز لوٹت تا بسلا یاد کن تا تربتاں ایران لشکر یاد کن و بلوچستان خان کلات بس کوشش کشان در بکنتین کہ رند پدا انگریز تا ہما مرزی کہ مند و پیشین نیمگیں تا ہمدا گیشترا نشتی۔ نی آ وت یک تاریخی، یعنی اشی حساب انت کہ ایران یہ حساب کنتین کہ بلوچستان ہمیشہ لوٹی وتی استقلال لوٹان یہ بلوچ۔ اشی انت کہ ما باید بلوچان نزور بداریں و یہ سیاستی کہ شاہ حکومت علناً گوشتہ وتی بسلا عباس خالت بریک وزیر امور خارجہ بوتہ، یا بری ہستیں توماس گریسون کتاب توکا کہ ما ہر وہدی فکر کنیں کہ کتہ کہ بلوچستان روس شوروی حساب کمکا یک روچی وتی انڈیپنڈنٹ اگر پمشا ما شان بایدیں اقتصادی لحاظا پشت بداریں، سیاسی لحاظا نزور بداریں۔ و یہ چیزی بوتہ، سیاستی بوتہ، آن دیما برتہ و حتی مثلاً لوٹتگش بلوچان چہ ودا کاملاً در بکننتیں۔ ہیومن رائٹ واچ ء تہ سال 1997 ء من خیال گزارشی داتگ ات، ودا ہمے چیزی نوشتگ ات کہ ایران حکومت ء دستی بلوچستان ہنچو بہر کتہ کہ بلوچ مختلفیں، بلوچستان مختلفیں بہراں گوں یکدگر کانٹیکٹ مہ بی، چہ بندر عباس بیتیں تا کہ زاہدان بیتیں، تا لوٹے برے بندر عباس ء، چہ بلوچستان مثلاً چہ چابہار لوٹے برے بندر عباس ء، تو باید نزدیکتر بیتیں، تو باید برے زاہدان ء، برے کرمان ء، تو برے بندر عباس ء۔ یعنی تی راہ دور بکننتیں، تی گند و نند دور بکننتیں۔ ہمے وڑیں چیزاں، ہمے وڑیں چیزاں باز کنگ ء انتش۔ و پدا حکومت اش، یہ حکومت ہم لوٹی ہمے کارا بکن، لوٹی بلوچستان ء ہما مردمانی جمعیت بدلی انچیں بیاریتیں کہ بلوچ وتی ملک توکا اقلیتی بیتیں۔ و یہ حساب انت کہ ایران لوٹیتیں کہ بلوچ، ہما چیزی کہ آئین گورا ہست انت کہ ایران یک کشوری، یک پرچمی، یک تاریخی، یک زبانی۔ و یہ چیز انت کہ ما کوشش کنگیں شی چہ بین برو، پمشا ما ایران فدرالی لوٹگ انت، ما مثلا سوورنٹی، مئے حزب ہبر اصلی ہما وہدی ہمے بوتگ کہ ما سوورنٹی لوٹیں۔ اشی بوتگ کہ مئے ہمے سنگتاں کہ تزرمبشان بوتگ انت، مئے سرا تبلیغاتش ہمے کت، یہ دیگران کہ شاید ایران چپی اتنت کہ شاہ انڈیپنڈنٹ لوٹگ انت، بلے راستی گوشتی نہ کنم۔ ما انڈیپنڈنٹ، ما پدا چشی نشنالیست نہ انت کہ ما گوشیں خب اگر دموکراسی بیتیت مارا قبولیں، بلے سوورنٹی بلوچ ایگیں۔ ما فدرالیزم کہ ما لوٹیں، ایشیا بسلا ہما گوشن چی ڈیول سوورنٹی انت۔ ما ایشی حسابا فدرالیزم لوٹتگ۔ و پہ ای خاطر ما گوشیں کہ ما ہمے ہبرا کنیں، وت ایرانی ہم ہمے انیگاں گوں ما بحث کنگن، ما گوشیں کہ بلوچی زبان تنہا جایی کہ اول بی بلوچستان انت۔ بلوچستان دگہ زبان اول نہیں۔ آ زبان کہ بلوچستان باید اول بی بلوچی انت، نہ انگریزی اول بی، نہ فارسی، نہ عربی۔ ما دگہ زباناں سکیں، یادش گریں، ہم فارسی ءَ، ہم انگریزی ءَ، دست برسیت ہم عربی ءَ، ہم اردو ءَ، پرچی نہ؟ بل بلوچستان توکا یک زبانی باید سردست بیت، بلوچی زبان انت۔ و اشی یہ بحثانی کہ ما شکنیں گوں آیاں، و یہ بحثانی کہ ما شما ودی کتگ انت، و یہ بحثانی کہ پمشا بازینی مارا رادیکال زانتگش۔ و حالا مثلاً لہتے گوشن ما دگہ رادیکال تریں، ہم وشیں گپی مارا چی بد نہ ایتیں۔ ما آیانی حق ہم دفاع کنیں کہ استقلال بلوٹن تو نو، آؤٹ رائٹ استقلال بلوٹن، وتی نظرا یا ٹوٹل انڈیپنڈنٹ بلوٹن۔ بل مئے خیالا ما شما بلوچان باید انت یک دابی کار بکنیں کہ ودین انٹرنیشنل سیستم توکا بتونیں وتی کاراں دیما ببریں و ہر چیزے اجازہ بدیں دیما بروتیں و وتی جاہا در بگیجیتیں۔ پدا ہر حرکتے آنچو کہ واجہ گل خان نصیر گوشتہ، دلیر و پہلوان بیں، بلے قدم قدم روان بیں۔ سلامت۔ جی، اے جوانیں گپے تو جت کہ بلوچ بایدیں وتی راہ در بیجی۔ پچے مسئلہ ڈائگنوز بی گڑا تو اے حل در گیت کرت کنے نا۔ یک جیڑہ ہما ٹائم حل نہ بی کہ تو جب تک ڈائگنوز نہ بی۔ نوں لہتیں جیڑہ تے گڈ سر یک جستے آشیں کہ تو انو پیسر گپے جے کہ بلوچ ءَ را اقلیت ءَ بدل کنگے، بلوچ ءَ را بلوچستان ءَ باہر کنگے کہ بلوچ پیسری یکی دومی دور بی بی۔ پدا اے بلائیں پلان آں ایران ءِ تہا، پاکستان ءِ تہا کہ بلوچ ءَ را ہمے یکیں کار ءَ کنگ ءَ ایں۔ فرض کن توسعہ ساحل ءِ نام ءِ سرا منی خیال ءَ ہمے وڑیں پلان ءَ آتکگ ایران ءَ، یا کہ بلوچانی زمین ءَ دگرانی جاگہ الاٹ کنگ، یا بلوچانی اقلیت ءَ کنگ، بلوچ ءَ چہ وتی زبان، کلچر، دود ءُ ربیدگ ءَ دور کنگ، آ کنگ بوگ ءَ ایں ایشا۔ گڑا شمئے پارٹی ءِ پالیسی چی آں؟ اے وڑیں جاگہ شمارا شو حکمت عملی گوں شما ایشاں چون کنٹرول سر، مئے حکمت عملی پہ ایران حساب ءَ دگہ چیزے بوت نہ کنت، پرچہ تا وہدے کہ یہ حکومت ہستیں بلوچستان توکا مزنیں مشکل جوڑ بیت انت۔ یہ حکومت، یہ حکومت سے مطلب چی ہے؟ مطلب ہمیں انونے یا کہ ہمیں رژیم ءِ تو گپا یا کہ ہمیں جسٹ؟ سر، ہمیں رژیم انت، یہ رژیم حساب ہمشی انت کہ بلوچستان ءَ ہما چیزی کہ تو گوشت انت، زمیناں برگ انت، بلوچ لوٹی کہ دگہ چہ درا بلوچستان توکا 15 تا 20 میلیون مردم بیاری۔ و یہ ہبری کہ ما یہ ہرجام کنیں، پہ ما ہچ مسئلہ نہیں۔ بلوچستان توکا ما زانیں چابہار دابیں شہر، گوادر دابیں شہر، اشان 10 میلیون مردم باید زندگی بکنت۔ پرچہ یہ ہنچیں جاگہ انت، جیوپولیٹیکلی ہنچیں جاگہ انت و ہنچیں شریں جاگہ انت کہ پہ انسانانی زندگی واسطہ اڈ کنگ بوتگ انت۔ بل ودا ہر کسی بیت ودا کار بکنت، مارا ہچ ایرادی نہیں۔ امریکہ مردم بیانت انت یا تہران مردم بیانت انت یا افریقہ مردم بیانت انت۔ بل ودا کاینت ہر کسی بیت وتا انٹیگریٹڈ بکن بلوچ حسابا۔ نہ ما بلوچ وتا انٹیگریٹڈ کنی گوایان۔ پرچے کہ تو دنیا حساب ہمیں دا بوتا۔ دنیا حساب شی نہیں کہ مثلاً ادا ما بوشیں بلوچستان دنیا دگہ حقی نہ، دنیا حق بلے ادا بلوچستان، ادا 2000 سال، 3000 سال، 4000 سال میں پت پیرو کدا نشتگاں، بلی شہر مردم نبوتن، یک دگرا جنگش کتا۔ بلی یک دگر ہر وقت جیڑہ بوتگ انت، بلے یک سرزمینش یک خاصی نامی داتہ بلوچستان و یک ہویت خاصی نے داتگ اے سرزمین بلوچستان، اشی چہ کراچی ءَ بنگیج بیت تا بندر عباس ءَ بیت تا کندہار ءَ بروت انت، اے علاقہ بلوچستان تے تا کوہان سلیمان بیت و تا آنگو شمال بلوچستان ہلیل رود تا اندازے بروت انت، جیروفت و رودبار و علاقہ آنا۔ اشانا یہ حساب کتا کہ دا یک سرزمین واحدی جوڑ کنگ بوتگ کہ شی بلوچستان انت و شی بلوچستان بمانیت انت۔ ادا فرق نہ کن کئے کئے اتیں، بلکہ ما ہم مہاجریں، تو ہم مہاجرے، منی تی پت پیرو، بل ما تن بلوچ بوتگیں۔ یا منی تی پت پیروکاں یا کہ پیسرتر اتکا، کہ رندتر اتکا، لانت بلوچ تیں۔ اگہ دگری ہم کہ بلوچستان باید بلوچ بیتیں۔ ادا نیت کہ مثلاً انسان ہمیشہ مہاجرت کتا، من و تو ہم مہاجرت کتا۔ مئے مطلب شنگ ما یہ ہبر ہمچو ٹیک درا گوشیں، مارا ہچ ایرادی نہیں مردم بیانتیں۔ رند ہم گپ میں ہمشنت کہ ادا بلوچ ہویت مانگ بیتیں۔ و یہ ہبر ہم کنیں کہ انتخاب مئے اشیا مئے لیت کہ ما بین بلوچ بوگ و ایرانی بوگ کجامی انتخاب بکنیں، مسلمان پہ بلوچ، بلوچ بوگ چہ ہر چیزا بالاتر انت۔ تو یہ مثلا ہائیسٹ ویلیو پہ ما۔ ڈاکٹر نصیر دشتی ءِ ریفرنس ءَ دئیگ ءَ کہ بلوچ ءَ مہاجر کرتا کتاب ءَ، یا کجام حوالے تو چہ بلوچ ءَ مہاجر ہجرت کرتا؟ من نہ گوشوں بلوچ ءَ مہاجرت کتا۔ من گوشوں مثال ممکن دئیگ ءَ یک فامیلی ءَ مہاجرت کتا۔ من گوشوں بلکہ یک فامیلی ءَ مہاجرت کتا۔ من تو مہاجرت کتا، یعنی اتکگیں درا نا۔ دگہ مردم اتکگیں پاکستان ءَ، دگہ من گوشوں مہاجرت انسان ءِ حق ہست نا۔ انسان ءِ حق ءَ مہاجرت بکناں۔ من ہچبر نہ گوشوں بلوچستان ءَ، منی حیال ءَ بلوچ اے ملک توکا چہ زمانے کہ، منی حیال نہ، من چیزے کہ من وت وانتگ ایشی ءَ، بلوچستان توکا ما شما چہ ما اول ءَ بوتگیں۔ اگہ ہر کسی اتکہ اے علاقہ ءَ، زانتگی علاقہ ءَ یک واحد مشخصی ایں۔ یہ جغرافیہ مشخصی، چہ کراچی ہمے دا کہ ما گوشت، تا بروت کندہار ءَ، تا بیت بندر عباس۔ اگر کئے بگوشے، بابل مردم بوتگاں اتکگاں، رندا پرشیا مردم بوتگاں اتکگاں، مکدونیا مردم بوتگاں اتکگاں، یا رندا بغداد و مکہ و مدینہ مردم بوتگاں اتکگاں تی علاقہ ءَ۔ آیاں زانتہ ادا یک واحد فولک مردمی زندگی کنگ انت۔ ایشی یک مردمی انت۔ یہ حسابا بلوچ ہمیشہ ہمیں، یہ سرزمین ہمیں بوتہ، ما ایشی ہمیشہ وتی ملک زانتہ۔ بلے خب انسان ہم رپتگ انت۔ بلوچ ہم مرچی امارات متحدہ عربی ءَ سیک مردمانی 25%، لہتے گوشن 30% بلوچ انت۔ بلوچ مہاجرت کتہ۔ دگہ مردم اتکگن بلوچستان ءَ۔ نی مئے گپ ہمشی، مہاجرت ءَ ما ہچ کسی کہ مخالف نہیں بلوچستان ءَ بیت انت۔ بلے آ کہ مہاجرت کنن بلوچستان ءَ، بلوچ قوم ءَ گوں انٹیگریٹڈ ببنت۔ منتوار واجہ تئی کہ تو آہتے مارا وہد ءَ شرپ دا، ما بعد چیزاں سرپد بوتاں۔ وہد ہلے گپ بازاں، بلے امید کناں کہ دگہ وہدے مارا پدا تو موقع دے، تئی لک لک منت۔ مہربانی، ہر وقت اختیاراں شمس الدین جان۔